دلبر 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 ها دلبر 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 ها دلبر دلبر ڪسٽمر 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 ڪسٽمر. اڙي ادي ادي پنڪي خوش آهي نه. I am fine. Fine وري ڇا اهو اٽو اسان کائيندا ئي ناهيون چڪي وارو اٽو کائيندا آهيون. What is چڪي؟ چڪي ڪڻڪ جو اٽو. ڪڻڪ جو اٽو ڪڻڪ ڪڻڪ. اڙي انگريزي ٿي ڳالهائي ڇا. يس بيبي. هي مون وارو پٽ آ سڪي لڌو پٽ اهڙو پٽ ڪنهن جو پٽ ئي نه ٿئي مان ته چاهان ٿي ورلڊ. اهڙو پٽ ڪنهن جو پٽ ئي ناهي. ورلڊ ليول جي منڍي اٿئي. جڏهن هي ڄمي پيو نه پهرين ته ڄمي ئي نه پيو. پوء جڏهن ڄائو ته مان باس باسي ته ست کدڙيون گهرائيندم ڇٺيء تي. جهمر هنين، باس منهنجي پوري ٿي، پوء هي ڄائو. ڇهه کدڙيون گهرايون ستين تون پاڻ هئينء. ڇوڙي! مان ته هن کي ڄڻيان پئي نه اوڏي مهل. ڄڻيس پئي. ها، ڄمي نه پيو تڏهن منهنجي. هاڻي هن جو ڇا ڪرائڻو آ؟ جلدي ڪر امان دير ٿي ٿئي جلدي ڪر فيشل ڪرڻو آ مونکي گورو هن جي شادي آ گهوٽ آ گهوٽ. هي گهوٽ آ ها باقي پر هن ۾ لچڪ ته وڏي آ. لچڪ کي تون ڇڏ اها لچڪ الائي شورو ڪٿان سکيو آ هن کي اهڙو چمڪائي ڏي جو شادي هال ۾ وڃي ته بس کرڙيون هجن ماڻهن جون ۽ چون ته سج جو گولو لٿو آ. سج جو گولو اوهو لعنت مليا هن جو ٻوٿ ڏٺو ٿي. پٽ جو ٻوٿ ڏٺو ٿي هن جي شڪل ڪهڙي آ ته هي گولو جهڙو. منهنجي پٽ کي ماڻهو چوندا آهن شارڪ. واهه واهه ماء جو انڌو ارواح اهڙو انڌو ارواح فانوس جهڙو هن جو منهن آ. ڇو آ فانوس اهڙو منهنجا مائٽ آهن منهنجا جيڪي چوندا آهن شارڪ ڪٽ پٽ ڄڻيو اٿئي حالانڪه منهنجو شارڪ سان ڪو ڪانٽيڪٽ نه هيو. شارڪ ها. هي تنهنجي پٽ شاهرخ جهڙو آ؟ ها شو. هيء لعنت هن جو منهن ته ڏس ڪهڙو آ، هن جو فانوس جهڙو منهن آ، هي شاهرخ جهڙو آ؟ شو آ فانوس جهڙو پٽ آ ڀئي هي ته سائين. اصل ۾ ايڪچولي ڳالهه هي آ ته توهان اسان جي برابري جا ناهيو، هي پارلر توهان جي توهان هن جي لائق ناهيو، توهان ڪو اهڙو ڌاوا سائيڊ پنهنجي علائقي ۾ اهڙو پارلر ڏسو ته جنهن ۾ توهان هن کي وٺي وڃوس، ڪنهن سيلون تي وٺي وڃوس. رهي ڳالهه برابريء جي هيڏي ڏس اسان برابري ڪري ڇڏي هاڻي اچ ايڪيول ايڪيول ٿياسي. منهنجي ڳالهه ٻڌ برابري پوء به نٿي ٿي سگهي تون بصر جيتري مائي آن منهنجي ڳالهه ٻڌ ۽ هن ڇوڪري جو فيشل ڪيئن ٿيندو اڇا مان فيشل جي توهان کان پئسا وٺندم 10,000 رپيا پورا. 10,000! 10,000 ڪڏهن اسان پاڻ ئي نه ڏٺا آهن ته توکي ڪاڏانهن ڏيون. ته پوء هيڏي ڇو وٺي آيا؟ غريب آهون، توکي قرب خبر ڪر، ناهي ته. مس سڱ ٿيو آ، ڪنوار ڀڄي نه وڃي. اهڙي ٻوٿ تي ڪير. ڪنوار ڀڄي وڃي، ڪنوار جي ماء ڀڄي وڃي، گهوٽ جي ماء ڀڄي وڃي. مان پنهنجي پيمينٽ سان ٻڌل آهيان، منهنجو مطلب ناهي ته مان توهان کان 10,000، مون وٽ اسپيشل ڪلائنٽ ايندا آهن، مون وٽ وڏا وڏا ڪلائنٽ آهن، انيتا مون وٽ ايندي آ، توهان کي اها خبر آهي، نيلم مون وٽ ايندي آ، سنينا مون وٽ ايندي آ ۽ ڇا مان توهان کي ٻڌايان ته جيتريون به وڏيون اسٽار ممتاز ڪنول جهڙي سينيئر ايڏي وڏي ايڪٽر هو به مون سان ڪانٽيڪٽ ۾ رهندي آ، چوندي آ پنڪي مون کي ٻڌاء ته مان جيڪو آ ميڪ اپ ڪيئن ڪيان؟ اهي سڀ تنهنجي خواب ۾ اينديون هونديون، خبر آهي مون کي. ڇو خواب ۾ اينديون هونديون؟ توکي مان تصويرون ڏيکاريان، توکي البم ڏيکاريان، مان پنهنجو موبائل ڏيکاريان توکي. ڪڏهن ڪڏهن پارلر جو ختمو به ڪڍبو آ، خيرات سمجهي ڪڍ. هن کي چمڪائي ڏي، جي ڳوٺ ۾ ماڻهو ديڳڙي کي ڌوئي ليپو نه ڏيندا آهن مٽيء سان، اوڙهو ڪري ڏي پوء اهو ڇورو. ته تون ڳوٺ ۾ ڏئي ڇڏينس ها ليپو. ڳوٺ وڃڻ وري ڪرايو ڪير ڏي نه. مون کي بس ٺاهي ڏي شوري جو ٻوٿ. شوري جو ٻوٿ اڇا هي هي ڄنڊا ڪاٿان ڪٽرايا اٿس کدڙي ڪٽائي ڪهڙا ڄنڊا اهي ڪٽرايا مان اٿس. پاڻ ڪٽيندي آهيانس ڪمري جو بلف بند ڪري ڪينچي هڻندي آهيانس خبر ئي ناهي پوندي. تون پاڻ ڪٽنگ ڪندي آنس. ها شو سيلون تي شو وڃون غريب آهيون. غريب آهو ته پوء تون تون ته گڏهن جا وار ڪٽيندي هئين نه ڳوٺ. اڙي شو مان گڏهن جا وار ڪٽيندي هيم تون ات بيٺي هوندي هئين ڇا. تنهنجي پٽ جي شڪل ئي گڏهه جهڙي آ خراساني گڏهه آ. امان ڳوٺ جون ڳالهيون نه ڪر هي پارلر آهي هتي ڳوٺ جون ڳالهيون نه ڪر ها پنڪي کي چئه مون کي سهڻو سيبتو ڪري تيار ڪري ائين نه ته ڀلا ڀلا ڳالهه ته ٻڌو آنٽي توهان جو پٽ هيئن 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 ڇو ٿو ڪري مون کي ته يقين نه ٿو اچي ته هي شادي ڪندو. ادي اڳي گهر جي ڀرسان اسان جي مڙهي هوندي هئي نه ته مان ڪم ڪرڻ ويندي هيم ته What is مڙهي؟ مڙهي مڙهي هاڻي ايڏي انگريزي اسان کي نه ڳالهائڻ. ڪير رهندا؟ اهي فقير رهندا فقير. شيميل؟ ها ها اهي اهي اهي. او آء سي. ها اهي. انهن سان ٿورڙي اوڀر کاڌي هوندئي نه ته. تڏهن هن جا اسٽائيل اهڙا آهن شيميل پر جهڙا. آهي ته مرد ماڻهو ڪنوار پاڻ پسند ڪيو آ لو ميريج ٿي ٿئي پر چئو اٿئي ته ٻوٿ ڌورائي چوس. اڇا هن به مون جيڪو آ لو ۽ ميريج ڪئي آ. ها لو ميريج اهو جيڪو ٿيندو آ. اهو مطلب آئي سي ارينج ميريج آ نه توهان به ته ان ۾ شامل آهيو نه. اسان ته the ڪڏهن به اهي قصا نه ڏٺا. پر توهان ڳوٺاڻن ماڻهن ۾ ته ڏي وٺ ڪندا آهن تون ڇا پنهنجي ماء ڏني آ اتي بدلي ۾. نه نه منهنجي ماء کي ڪير نه وٺندو آ. توهان جي بابي توهان جي امڙ کي ڪيئن وتو پو. اصل ۾ منهنجي بابا ٽي گڏهه ماريا ها امان جي عشق ۾. ٽي گڏهه ماريا آهن؟ ها، چوٿون گڏهه ڏي به ويو پر ان ات هنيس. تڏهن ڏند ڀڄي پيس. ها، ڏند نه، ڏند هو امان ڀڳا ته مان منڌيئڻو هنيو تون هئمانس. منڌيئڻو هيس. اڇا توهان ٻاهران جيڪو آهي توهان ڳالهه ٻڌو سينيٽائيزر يوز ڪيو؟ سينيٽائيزر ڇا آهي هوندو؟ الا هي ته ڄٽن جاهلن مان ڪيئن ڦاسي ويس. مون کي توهان پوري پيمينٽ ڪندؤ ته پوء مان توهان جي ڇوڪري کي تيار ڪندس. ادي اسان ڪاڏانهن پيمينٽ ڪيون اسان غريب يتيم اسان کي ائين ئي فيشل پوء هتي ڪو يتيم خانو ته ناهي کليل ته مان توهان جا فيشل ڪيان يتيم خانو ٿوري آهي بيوٽي پارلر آ. ڀلا ڪنهن جو ڀلو ٿي پئي ڪنهن جو ٻوٿ ٺهي ميڊم پوي. ڏسو مون کي ڪيو او جيڪو ڪندا هيو لپ اسٽڪ ڪندا هيو يا فيس واش ڪندا جيڪو به اٿو مون کي ڪيو تان اهو پليز. لپ اسٽڪ؟ ها. لپ اڙي اسٽڪ ابا اهي ئي رناڙڪيون ڳالهيون ٻڌائي ئي نه پنهنجي اصليت ٿورڙو ميڪ اپ نه ڀلا ڪريس. امان ڪجهه نه ڪجهه ته ڪرايون نه مون باقي کي به ائين ٿورو هلنداسين هڪ ابا ليپو ڪر متان ڪو ڪراڙو سراڙو مون کي به ڏسي. تنهنجو به ميڪ اپ ڪيان هن جو به ميڪ اپ ڪيان هي فيشل به ڪرائيندو انهي 10,000 ۾. 10,000 نه 5,000. 5,000 ها پنج جاهل ماڻهو جاهل ماڻهو تان نڪرو هتان تان جي هتي گنجائش نه آهي مون وٽ هاء فاء ڪلائنٽ ايندا آهن تان جهڙا ڄٽ ٿوري ايندا آهن. ڀلا ٿوري سرخيء ذري ڏي هڻان چپ کي هيڏي تون ڏسي وڃي ٿي چپ ۾ امان ڦرڙي پهريون منهنجو ٿو ڪرايان اڇو منهن پهريون منهنجو ٿو ڪرايان پوء توکي پنهنجي ڳڻتي وٺي تو وئي. ته پسند ڪئي تو ته اڄ پرڻبين نه ته منهنجو به ته بلو ٿئي نه ٿورڙي سرخي ڀلا هڻ. ڪانهي ڪا سرخي مون کي توهان جي لاء. هل هل توهان شورا پهرين مون کي کڻو، هل پهرين هل مون کي هتان کڻو توهان. مان توکي گهر هلي ميٽ ٿي هڻان منهن کي. ها. امان ميٽ نه امان ميٽ نه ها امان. ميٽ نه. مون کي هي تنهنجو فيشل پٽ پٽ ڪرايان سڌو ئي نٿو گهمي امان نه امان نه هي اسٽائيل ڪهڙا ٿو هڻي بس. خسرن وارا. هل هل. You go ڏيکاري ايڊيٽ پنهنجي باسٽرڊ اصليت. گو گو هل دفع توکي ٿيو مان ميٽ هلو ٿي هڻان. جاهل ماڻهو ڪي جاء جا. ڪير آئي پيا. يا الله ڪهڙا ڪهڙا جاهل ٿا اچن ڪهڙا ڪهڙا هي جاهل اچي ويا. پنهنجو ئي هيئر do ٺاهيان ٻيو ڇا ڪيان جاهل ڪنهن جاء جا. اڙي ادي پنڪي ٿورڙي هن چپ ۾ سرخي ته هڻ ڦرڙي نڪتي آ چپ ۾. توهان اڃا ويا ناهيو؟ او وڃان ٿي ٿورڙي سرخي. مان چوانء ٿي ايڏو ذليل ڪنديمانء بيعزتو ڪنديمانء گارڊ! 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 ڪڍ هنن جاهلن ماڻهن کي.